اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ کی منگلا ڈیم نی اپڈیٹ بالکل مختصر جی، لیکن اے استاد پکی نی زبانی، انشاءاللہ انہاں نی رپورٹ بڑی اتھینٹک ہونی ہے، کیونکہ پانی وچ ہی رہنے، انہاں نا گھر پانی نے کول ہے، لہذا اے جناب، تے جناب، اے انہاں نی خبر بالکل صحیح سچی ہونی ہے۔ میں ویسے مذاق کرنا رہنا، جھوٹ مارنا، لیکن جھوٹ نہیں، بڑے گریٹ آدمی ہن، بلکہ گرنیٹ آدمی ہن۔ آؤ پھر چلنے آں ڈیم نی مختصر جی اپڈیٹ۔ لو جی، منگلا ڈیم نے اپڈیٹ، اج پانی فل چڑھیا۔ استاد پکی ہوراں نے بقول جناب 1 فٹ پانی چڑھیا، او اچھن، او جناب اپڈیٹ دیسن۔ بس کدھر کم گئے ہوئے تے اس نے انہاں کول زبانی پچھنے۔ انہاں نی زبانی جناب اپڈیٹ پچھنے آں ادھر۔ باقی وی علاقے نے تساں کی دسنے آں۔ تے پانی جناب 1 فٹ چڑھیا۔ استاد فقیر نے بقول۔ استاد جی، کتنا چڑھیا پانی؟ پانی ہو گیا استاد جی، اج خدا تہاڈا بھلا کرے، 1241۔ 1241، 1241 فٹ جی، اج 1 فٹ پانی چڑھیا۔ پورا فٹ۔ پورا فٹ چڑھیا جی انہاں نے بقول۔ 12 انچ پانی چڑھیا جناب اج۔ بلے جی بلے۔ انہاں کوئی دیسی طریقہ رکھیا، انہاں اپنے منگلا آلیاں نال، واپڈا آلیاں نال کوئی رابطہ نہیں، اے کوئی اپنے مکان ہے نا۔ سر، میرے مکان سب تو زیادہ پانی چ آئے۔ پانی چ ہے، اس نا حساب رکھیا نے۔ حساب رکھیا ہے۔ اچھا۔ مرضی لگا تساں وہ یبلی مارنا ہے۔ نہیں۔ یبلی نہ مارنا، میں روز صاف رکھیا ہونا۔ یبلی تو تساں کول مرنی نہیں نا۔ یبلی مری جائے، دنیا بریک ہونا نا۔ ایک جھوٹ تے ایک یبلی۔ ہاں۔ دو چیزاں نہ تساں کول مرنیاں تے نہ ہی تساں مارنے ہو۔ بہت سچے آدمی ہو۔ تے پانی نا جناب خود بندے ملاحظہ کرن نا جی، پانی صورت حال سامنے دسنی ہے۔ پانی 1 فٹ چڑھیا جی۔ پانی پورا۔ ہاں۔ ہاں، تے 1 فٹ رہ گیا۔ 1 فٹ رہ گیا۔ اج آخری دیہاڑے اس۔ آخری دیہاڑے جی۔ ہاں۔ آخری دیہاڑے نے؟ آخری دیہاڑے نے، کل تو لینا شروع ہو۔ کل تو لینا، 25 تاریخ ویسے ایک جھٹکا صاحب ساں رکھیا۔ جھٹکا صاحب رکھیا، پکا۔ 25 تاریخ تو بعد لینا شروع ہونا، چوتھے نی 15 چڑھنا شروع ہونا۔ چوتھے نی 15 تاریخ پانی چڑھنا، جسلے برفاں پینیاں نا، گلیاں نا، اسلے پانی چڑھنا شروع ہونا۔ اے دیسی طریقہ ہے۔ لو جناب، پانی 1 فٹ چڑھیا جی، استاد فقیر آخنے، بلکہ تساں دیکھ سکنے ہو جتھے اے بگلا کھلتے آ، اس تو پرے پانی سی۔ تے جناب تھوڑا کراس کریے، ایک نشانی اساں دیسی جی رکھی ہوئی ہے۔ تے جناب صرف مختصر جی ویڈیو ہے، ہن بار بار لمبی ویڈیو کرنے نا مقصد کونی تے نہ کوئی تکنا۔ صرف ٹوٹلی اپڈیٹ دینی ہے تساں کی، پانی جناب 1 فٹ ہور چڑھیا، 1241 فٹ ہو گیا، 42 یا نہیں ہویا۔ تے ویسے بھی سیزن اس نا ختم ہونے والا، کیونکہ 25 تاریخ تو بعد لینا شروع ہو جانا۔ خاں، اج تاریخ 24 ہے۔ اج 24 تاریخ ہے، کلے تک انشاءاللہ ہے کہ امید کہ پانی لینا شروع ہو جاسی، بشرطے کہ بارشاں نہ ہوئیاں۔ اے جناب منگلا ڈیم نی تازہ ترین اپڈیٹ، اسے جگہوں، اسے حساب کتاب نے مطابق اپڈیٹ ہے جناب۔ مزید لما کرنے نا کوئی مقصد کونی، کوئی شکاری شکاری وین ہونا، کوئی گپاں شپاں لال، او میرے حساب چ کونی اجے آئے شکاری۔ ہاں، البتہ پچھلے ٹائم کچھ ٹائم لگا تے پھر انشاءاللہ ضرور اتھے جناب حاضری ہوسی تے ویڈیو بنائی کے تساں دساں۔ شکاریاں نا وی کوئی جناب اظہار خیال، مطلب ہے، ریکارڈ کرساں۔ لیکن فی الحال اسے پر اتفاق کرو کہ منگلا ڈیم نی اپڈیٹ جناب، بالکل پانی 1 فٹ چڑھیا، 1241 ہوئی گیا، 1 فٹ رہ گیا، باقی رہنا۔ تے جے ایک دو دناں چ کلے تو کوئی ہوئی سکنا پانی چڑھے۔ تے ویسے نمبر 2 کہ منیاد بھی ختم ہے۔ ایک اساں دیسی اور جھٹکا طریقہ کہ نویں نی 24 تاریخ، 25 تاریخ لینا شروع ہوئی جانا۔ لینا پھر اس سپیڈ نال لینا کہ دناں وچ، چند دناں وچ اے ڈیم خالی سمجھو کہ اے علاقہ ساڑا، ڈیم تے نہیں پر اے علاقہ خالی ہوئی جانا۔ تے پھر لوگ جناب فصلاں راہنے، کنکاں واسطے زمین تیار کرنے۔ باقی جناب چارہ شارہ جناب اس طرح نا صورت حال ہونی ہے۔ لیکن فی الحال پانی کھلتے آ، کیونکہ اس کھلنے نی سب تو بڑی وجہ یہی ہے کہ اگے پنجاب وچ کوئی ضرورت نہیں، پاکستان چ اس نی ضرورت کونی کہ او زمین اگے ہی تر ہے سیلاب نی وجہ تو۔ تے باقی ہے وی چلو دیکھو، اللہ تعالیٰ خیر کرے، ایک دو چار دھپاں پیاں تے خشکی ہو جاسی، خشک ہو جاسی سارا نظام۔ تے پھر جناب کلے نی وی انشاءاللہ زندگی رہی تے جناب تساں کی اپڈیٹ دینے آں، لیکن اجے نی اپڈیٹ دیکھ لو سامنے سامنے کہ 1 فٹ پانی چڑھیا، 1241 ہو گیا۔ استاد پکی نا ویسے گپ لانے آں، لیکن انہاں نی رپورٹ بڑی اتھینٹک ہونی ہے، بڑی سچی ہونی ہے، کیونکہ او جتھے رہنے نے انہاں نا مکان ہے بالکل ڈیم نے کنارے، بلکہ پانی وچ ہے۔ اس حساب نال انہاں حساب رکھیا ہونا، اندازہ لایا ہونا نے۔ تے جناب او گلاں انہاں نیاں سچیاں نے، میں ویسے انہاں نے کوئی گپ شپ لائی نہیں ہے، وچ جھوٹ مارنے، لیکن جھوٹ نہیں مارنا، گلاں اس نیاں سچیاں ہونیاں نے۔ تے جناب استاد پکی نال وی کوئی گپ لانے آؤ پھر۔ لو جی، استاد فقیر جناب بیٹھے ہوئے نے، بلکہ جناب میں اس چیز نی گواہی دینا کہ استاد فقیر نی گل سچی ہونی ہے، ویسے گپ لائی نہیں ہے، جھوٹ مارنے ہو یا گپ لانے ہو۔ پانی واقعی 1 فٹ چڑھیا، انہاں نی گل صحیح ہے، کیونکہ صحیح بالکل ڈیم نے کنارے ہونے نے، بالکل ہی سمجھو کہ انہاں نا کمرہ دسنے بھئی پانی چ ڈبیا ہونا۔ اس حساب نال بھائی اندازہ لانے نے، کیوں؟ اے فیتا انہاں نواں آندا جی جناب، ایسرا۔ واہ جی واہ، ایہہ فیتا نواں دا نہیں، پانی چیک کرنے آلا۔ واہ واہ۔ بلے، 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 بلے۔ ایہہ کوئی نہ کوئی جناب کم انہاں نا نواں ہونا، کم کوئی نہ کوئی پٹھا ہونا۔ لہذا جناب انہاں نی گلاں سچیاں نیں، سولاں نیں۔ تے جناب ویڈیو بالکل مختصر جئی ہے، اسے پر اتفاق کرو۔ باقی جیہڑی اپڈیٹ ہے او جناب پچھلے ٹائم اک ہور ویڈیو بناساں، اس نے دیساں۔ ہاں، البتہ کل ضرور بناساں۔ کل انشاءاللہ امید ہے کہ پانی لہنا شروع ہو جاسی، کیونکہ کل آخری دیہاڑا ہے۔ تے کل انشاءاللہ پانی لہنا شروع ہو جاسی، او وی تساں کی اپڈیٹ دیساں اتھوں ہی، کیونکہ جگہ بڑی خوبصورت ہے، بڑا نظارہ ہے دائیں بائیں۔ تے اس مارے اساں اتھوں ہی بنانے آں۔ تے نالے تکنے آلیاں کی بڑی آسانی ہونی ہے، ایہہ اوہی علاقہ بالکل خبر دے رہے ہیں جیہڑی ہے بالکل سچی ہے۔ لہذا جناب ہن میں وی دیر ہونی ہے، لہذا چلساں۔ اسے پر اتفاق کرو۔ اے لو جی، استاد پھکی پر جناب اینڈ کرنے آں۔ خدا حافظ۔